мақомоти тоҷик як зани рӯзноманигори афғонистониро бо 13 узви хонаводааш ба дасти толибон супурданд. дар миёни онҳо чанд кӯдак ва 2 рӯзноманигору як корманди давлатӣ буданд. дар ин бора як узви ин хонавода аз макони номаълуме ба радиои озодӣ хабар дод. ҳамкорам Мирзонабӣ Холиқзод бо ин зан суҳбат кард ва ӯ ҳоло дар студия бо мо аст. ин хонавода Мирзонабӣ кай ва бо кадом роҳ вориди хоки Тоҷикистон шудааст? بله این زن نقل کرد که از کابل به ولایت بدخشان افغانستان آمدند و اول ماه نوامبر وارد ناحیه اشکاشم شدند. او و یک عضو دیگری خانواده‌اش که اصلا فعالیت ژورنالیستی داشتند در یک نشریه محلی کار میکردند و توغش رئیس یکی از ناحیه‌های افغانستان بوده است. او گفت که از لحظه‌ای که طالبان افغانستان را گرفتند آنها به جانشان تهدید احساس میکردند و زندگی پنهانی داشتند. طالبان آنها را برای روزنامه‌نگاری و توغش را برای رئیس یک ناحیه حکومت بودن میتوانستند جزا دهند. مقامات مرزبان این حادثه را تصدیق یا رد نکردند، ولی به گفته این زن که با دلیل امنیتی نامش برده نمی‌شود پس از یک هفته زیست در تاجیکستان آنها را به دست طالبان دادند. این زن نقل کرد که زمانی آنها را به طالبان می‌سپردند مرزبانان عادی تاجیک اشک می‌ریختند، ولی گفتند که اگر این کار را انجام ندهند خودشون زندانی می‌شوند. و افزود با ورود به افغانستان توغش را طالبان بازداشت کردند و 2 هفته شد از سرنوشت آنها خبری نیست. мирзонабӣ мавқеи тоҷикистон дар робита бо ин ҳодиса ва умуман пазируфтани паноҳҷӯёни афғон чӣ аст? بله خیرامان در این باره مقامات تاجیک شرح تاکنون ندادند. پیشتر نمایندگی کمیسریت عالی سازمان ملل متحد در امور پناهندگان از تاجیکستان خواست که مرزهای خود را بر روی افغان‌های پناهجو بکشد. این نمایندگی سازمان ملل متحد از بازپس فرستادن پناهجویان از جانب تاجیکستان نگرانی کرده بود. مقامات تاجیک میگن 15,000 پناهجوی افغان را قبول کردند، اما بارها خبرها رسانه‌ای شدند که مقامات تاجیک یا به پناهجویان امکان ورود نداده است و یا آنها را بازپس به وطنشان برگردانده است. از جمله تابستان امسال بیش از 5,000 نظامی که از دست طالبان گریخته بودند از تاجیکستان دوباره به افغانستان فرستاده شدند. تشکر ҳамкорам Мирзонабӣ Холиқзод дар бораи сарнавишти як хонаводае суҳбат мекард ки аз тарси Толибон ба Тоҷикистон гурехт, вале ин ҳамаро яъне 14 нафарро дигар бора ба ватани нооромашон бозпас фиристоданд.